خواجہ لکھانے گڑاس کہ کنا زبان انت، کنا زبان انت بیان پائک، کنا زبان انت بیان پائک، کنا دا لفظات شان پائک۔ کنا زبان انت بیان پائک، کنا دا لفظات شان پائک۔ ہموڑے حاضر ای اونا مونا، ہموڑے حاضر ای اونا مونا، ہراڑے اونا گمان پائک۔ کنا دا لفظات شان پائک۔ مستی کڑی ءِ کہ نہار و داڑے کہ ناروا ءُ، نہار و داڑے کہ ناروا ءُ، دا شار ءِ ہلن بکان پائک۔ کنا دا لفظات شان پائک۔ ہمو دوی کن صدخہ ای اٹ، ہمو دوی کن صدخہ ای اٹ، ہرا براہوئی تران پائک۔ کنا دا لفظات شان پائک۔ مقطع تے کہ کنے کنا تو زبان پن تس، کنے کنا تو زبان پن تس، کنے اتر تو جہان پائک۔ کنا دا لفظات شان پائک۔ بھاز منت وار، بھاز منت وار۔ یقیناً اطہر ابابکی صاحب۔